تعاونيني tu vas te présenter le public شكون هي يسرا il est qui le D'accord. Alors, Yusra, en bref, c'est une fille qui aime la musique et qui a toujours fait de la musique depuis l'enfance et qui continue ce parcours pour, elle se dit pourquoi pas se faire une place dans le monde artistique. Inch'Allah. Ok. Donc Yusra تغني بالعربية. يسرا تلعب لا جيتار aussi. كيف وشنو هو الستيل اللي تغنيه؟ المشاهدين اللي ما تلاقاوش بك. Alors pour le style, enfin je sais pas vraiment le style. Moi je dis méditerranéen, que je fais partie de la Méditerranée, mais c'est un ensemble d'influences, un peu de tout, de l'oriental, occidental, l'algérien. Donc شرقي غربي. Voilà, l'algérien, enfin tout ce qui est. J'ai un faible pour les sonorités orientales et arabes, donc je mets tout ça dans mes mélodies. اوكي داكوغ دونك يسرا واش رايك قبل ما نكملوا القصره نروحوا نخلوا المشاهدين يعرفوا لو ستيل اللي ديريه تغني لنا حاجه نشوفوا لا جيتار سيغمون تكون عندها رابح رابح اوكي دونك فوالا رابح كل ما تصيبي حاجه صيبيها عنده شكرا ميرسي ميرسي تعرف على والو الي واش حتسمعي لنا يسرا حسمع لكم شونسون اسمها سامحني composition تاعك oui composition تاعي oui ok voilà d'accord ok c'est quand tu veux ok يلي هديتك حياتي وخبيت عندك كل حكاياتي يلي سرقت لي ضحكاتي وليت نقطة بذاكرتي سامحني باه نشوفك محال سامحني سامحني راح الحال سامحني نافاك الوقت اليوم شحال سامحني سامحني راح الحال مش أنا الخايفة منك أنا اللي كنت نخاف عليك ما نستنى والو منك أنا اللي نشفق عليك بنعيد حساباتي بزاف عليا وعليك حوصت في كتاباتي وملقيتش صفحة ليك حوصت في كتاباتي وملقيتش صفحة ليك سامحني باه نشوفك محال سامحني سامحني راح الحال سامحني نافاك الوقت اليوم شحال سامحني سامحني راح الحال حنا نروحوا لبعيد واليوم في أمتنا عيد واليوم أنا في طريق وانت في طريق سامحني باه نشوفك محال سامحني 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 راح الحال
très jolie. يعطيك الصحة يسرا. Merci. Très jolie voix. كانت غير اون دوسور. انا رحت ليكيب بزاف غاسو رحنا كاع ان بو بعيد. الوغ يسرا شاتيلا شكون لا بروميير دي شوز كي تسمعي لا شونسون تاعك جو سي با ولا راني غالطه مي جي لامبريسيون ولا اللي يسمعك يحس بلي عندك حاجه تقرب للستيل سعاد ماسي شويه. جو بونس كو قالوها لك ديجا. Oui, on me le dit souvent, toujours le lien عندك حاجه تقرب سعاد ماسي. Peut-être c'est le profil guitare-voix. Voilà, guitare-voix, arbia, des musiques un peu. Oui, peut-être. Je suis fière de cette ressemblance. Bien sûr, Souad Massi, c'est une artiste quand même internationale qui a une très belle voix et beau style. Est-ce que Souad Massi, واحدة من تبع الفنانين اللي تميلي لهم artistiquement, les influences تاعك؟ Oui, bon, bien sûr, Nasmaha Souad Massi depuis son premier album, c'est-à-dire je suis une tabba. Voilà, une tabba. Maintenant, je sais pas, je t'ai dit peut-être c'est le profil avec, mais moi j'essaye pas, je ressemble à Souad Massi. Ok, bien sûr, كل واحد يسيد le style تاعو يشبه لروحو بالك كاين des ressemblances بين chaque artiste, mais كل واحد عنده son style. Oui, ça me fait plaisir. Donc شكون يكتب لك يسرا؟ Je pense que انت اللي تكتبي انت اللي تلحني سي Oui, c'est moi qui écris. أنا اللي نكتب وأنا اللي ندير les mélodies. اوكي ومين يجوك لي زيدي؟ كيما هاد الغنية باغ اكزومبل واش حكايتها؟ عندها حكاية؟ حكايتها بون ماشي كل غنية نكتبها ça veut dire que صارت لي ليا مي هذه جو بونس كل واحد عنده صارت له avec une personne وين باغ اكزومبل دقيسو هذيك لا بيرسون حبيت نقول في هاد لا شانسون سامحني دون لو سونس وين سامحني سي ترو تار سامحني راح الحال باه نشوفك محال سامحني هذاك الوقت اليوم شحال. Donc je crois qu'il y a beaucoup d'histoires comme ça. Bien sûr. وعلاش بالضبط هذا لو ستيل؟ اسكو تغني غير هذا لو ستيل ولا تقدري تغني d'autres styles par exemple? Si, je chante d'autres styles bien sûr. On peut pas commencer par directement نبداو عندنا un style. نبداو بدي influences نسمعوا حوايج. اوكي باغ اكزومبل بحوايج. alors انا واش نسمع بزاف سيلين ديون. داكور. نسمعها بزاف. نسمع بزاف فيروز. Donc ça va de Céline Dion à Fayrouz. Oui, enfin c'est mes deux chanteuses préférées. Je suis fan de leur voix déjà. Bien sûr. Et surtout de la continuité تاع le succès تاعهم. تاع النجاح تاعهم. كل وحده في العالم تاعها، صديق هذيك في العالم الغربي هذيك في العالم العربي وكل وحده عندها une carrière كبيرة ومشوار كبير. Voilà, نحب et puis le style ثاني enfin je sais pas. Donc en gros يسرا تحبي les chansons à texte mais يكونوا عندهم une mélodie, c'est ça? J'ai compris ولا راني غلطة؟ Oui. Je roulais لك ça. Non. C'est pas ça. Bon, Anna, quand je me suis mise à écrire, بديت نكتب حاجة par exemple حاجة عجبتني نكتب عليها، حاجة تأثرت بها نكتب عليها، ومن بعد لقيت روحي هذوك لي أنا كي ما فاسون كي نكتب نلحن en même temps، ما عنديش en même temps. دونك لقيت روحي كي نكتب نحب ندير لها هذيك لا ميلودي نبداها فوكال ومن بعد نعاون روحي بالانسترومون يخرجوا غناياتي هكذا. فوالا. اوكي وكيفاش تعلمتي تلعبي لا جيتار جوستومون؟ اسكو كنتي في كونسيرفاتوار ولا اوتوديداكت سادير وحدك؟ alors bon pour انا بديت بالبيانو d'abord كي كنت صغيره في une école privée parce qu'il n'y a pas de conservatoire donc كنت في une école privée oui OK de musique وين تعلمت سولفيج enfin تعلمت لا تيوري تعلمتي لي باس تاع الموسيقى لي باس فوالا ومن بعد كي بديت نغني شغل جي ليسي شويه لو بيانو بديت تحب جي ليسي ومن بعد صافي واحد 7 ans ولا ملي بديت جو توش على لا اوكي جيت حاسك جوستومون شحال عندك ملي بديتي تغني وتجو د لا جيتار دونك صافي 7 ans 7 لا جيتار صافي 7 ans ملي بديتها j'avais هذه لا جيتار في الدار باسكو لي تري انسيان تاع بابا هذه الله يبارك في عمرها 30 سنه بابا ميوزيسيان اوسي بابا كيدير الموسيقى بابا بكري bon il était pas musicien mais bon il touchait à la guitare papa il n'est pas artiste mais
حابة tout ce qui est art, littérature et tout ça. D'accord, ok. Donc, Yousra, est-ce qu'il y a un projet déjà premièrement, pardon, شكون اكتشفك؟ هذه باش ما ننساهاش. شكون اكتشف يسرا باش راهي معنا اليوم؟ Bon, شكون اكتشفني. Alors, je faisais des scènes avec des groupes et tout ça. Bon, à chaque fois, le monde artistique, tu fais haja, après on t'appelle pour autre chose et tout ça. Alors, une fois, des personnes, ils m'ont fait une personne d'ailleurs qui est derrière moi, qui m'encourage, qui m'avait encouragé au début. Voilà, il m'a découvert via internet, enfin le net. Justement, علاش حنا حبينا تكوني الضيفة تاعنا اليوم باسكو اليوم الحلقة خاصة بلي كوفر دونك لي ريبريز اللي يديروهم سوفون لي جون واللي دايرين دي فوا حالة سور انترنت دي ريبريز دي فوا تري تري اوريجينال حنا حبينا تكوني معنا باسكو كيلكو با صح تو في تي كومبو عندك اغاني انت تكتبيها وانت تلحنيها الا انه انت ثاني تو في دي ريبريز وعرفك لو ماناجر تاعك سور انترنت voilà. J'avais des vidéos sur le net où bon, j'avais des reprises, des covers. Voilà. Et j'avais aussi mes compositions que tu le net, que deux. Alors quand il a vu les compositions, les compos, قال لي يسرا tu devrais تكملي في الطريق هذا في الطريق هذا. هو شجعك وهو voilà شجعني pour continuer. D'accord. Ok, donc Yousra, est-ce qu'il y a un projet d'album, un single, حاجة هكا؟ Oui. Alors j'ai directement un projet d'album. Parce que Yousra ما تروحش بالعقل direct là. لا j'aime bien. C'est pas ça. Bon, on m'avait proposé de faire un single, tout ça. Parce que donc l'album, j'ai 3 chansons. Les خرجوا déjà ماشي خرجوا arrangement في studio et tout ça, mais خرجوا أنا et la guitare خرجوا sur le net, في la radio, في la télé. Donc هذو les 3 chansons اللي خرجوا j'essaye منهم de découvrir le public qu'est-ce qu'il en pense. J'essaye باش يجوني des commentaires, des critiques. هذه souvent voilà. Pour هكذا كي راني نبدا في الالبوم déjà j'ai commencé donc qui بدي tout pour avoir plus de j'avais besoin de plus d'assurance. Ouais. Oui, assurance et آراء aussi الناس. Je pense que sur scène ديروا aussi des scènes انت. Oui. ما تقدري تشوفي رأي الناس. نشوف رأي الناس voilà. Alors حكينا على لي scènes اللي ديروهم يسرا. Alors bon, بكري كاين تاع بكري ce que tu veux. حكينا على يسرا sur scène déjà premièrement كيفاش يتلقاك الببليك. Sachant que des fois بالك c'est pas vraiment évident وماشي سهل انه تطلعي sur scène وما يكونش الببليك يعرفك فريمون كيما كاين اسامي اللي يعرفهم كي تكوني ديبيوتونت هذا وين بديتي بالك دي فوا الببليك ما يتبعش بزاف وكاين الاوقات نو يفاجئك الببليك ويتبعك. الوغ كيفاش انت الببليك انا قبل ما ندخل سور سين سي سور موت بستريس سي نورمال وكاين هذه تاع كي تكوني في بلاصه وين سي فري لي جون ما يعرفوكش ils viennent pour découvrir tu te dis comment ça va être si mais alhamdoulilah jusqu'à maintenant une belle voix donc ça va. Merci. يعجبهم الحال ما يعرفوكش je pense qu'ils sont فرحانين enfin quand ils te découvrent. خلوهم يزيدوا يديكوفر encore plus. إلا حبيتي تغني لنا un deuxième morceau. Oui. شكرا. Alors واش حتسمعي لنا composition تاعك aussi. Une composition oui. Je vais interpréter أغنية واسمها شفت. Le public يعرفها normalement. شفت اوكي. Je pense que سمعتها aussi. Oui. إليكي الخط alors. Ok. Alors شفت c'est une chanson كتبتها جاتني l'inspiration شفت حوايج ما فهمتهمش. C'est les difficultés تاع الدنيا. Donc j'ai rassemblé هذوك الحوايج اللي حسيتهم شغل ما عجبوني شويه في لا شانسون وتحكيهم في لا شانسون. Voilà. Alors